راني منزل فيديو. اكو cars قبل 8. بس لحظة اكس، بس لحظة. يقولون راني منزل فيديو. هاي السالفة كلها لانه راني منزل فيديو على البث المباشر، solo squad game ما يتكرر. قبل ايش قد؟ هاي السيارة مالتك؟ اي مالتي، اكو flare قريب، كلش قريب. قبل 4 ساعات. تاخذ car راح تكسب 8. دبيت تكسب 8 يعني. دقيقة دقيقة. مليون يعرف بالسالفة بس مغلس. يقولون بالتعليقات. okay ماشي حبيبي. لحظة يا شباب، بس خلينا نخلص من هذا شو اسمه. شنو؟ اوك لحظة يا شباب، خلي اشوف. بالكم اني اشاق وياكم. ها شوف هاي قناة راني هسه فتحتها. هذا الفيديو اللي نزله اول عراقي يواجه سيارة على البث المباشر solo squad. تشوفون انا ما شايف الفيديو. شوف هاي الفيديوهات انا شايفها، اكو خط احمر جوا الفيديوهات، تشوفون؟ مليون في البيت. لحظة بس خلي يشوفوها. شوفوا يا شباب، تشوفون هاي الفيديوهات انا شايفها. لحظة اوب اوب اوب. وقع واحد منهم. عبالك هيك ريكس لانه انا هم لاحني. انا كل hit. لا يشوفك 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 هنا. okay راح يصعد فوق هو. صوت غريب. دير بالكم القنابل. red zone اكس، red zone. لو تعبر جسم. منين منين منين؟ هذا نفس اللي بالبيت. okay تعرف مكاني بالضبط. اقعد حبيبي، اقعد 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 حبيبي اقعد. هكرية. هسه اني ما ماخذ cover، هسه اني ما ماخذ cover، شلون وقعني؟ هذول ولا واحد منهم يتفنش، بس شوف حاف. انا اريد افتهم يعني شلون. يعني ما اخذ cover يعني، والله ما ادري، بس اهم شيء رجعنا الهكر للوبي. لك نرجع للوبي يلا. اهم شيء رجعنا الهكر يا شباب. لا يصير يا شباب. شباب شفت العنوان بس ما شفت الفيديو. زين ممكن نسد السالفة؟ إذا هالقد متشوقين هاي السالفة تعالوا على بث راني باكر الساعة 12 واكتبوا له كفو منك أو عاش جديدك، ما أدري على شنو، بس يعني أنت تقولون له كفو راني كفو راني هنا، يعني هاي التعليقات اعتقد لازم تكون ببث راني مو بثي. يعني okay انا احب راني بس يعني هذا الكلام لازم هو يشوفه مو يعني. لا مو هنا، مو تعرف انت اكس بالبث مالتي اكو ناس يعني جاي تتعارك، okay جاي تتعارك، انا ما اريد اسد التعليقات. الهكر كان من clan GSG، clan البياتي. حبيبي مو كل واحد يكتب GSG يعني بياتي، مو كل واحد يكتب MR يعني مليون روزز، كل واحد يمثل نفسه. ترى الحساب بلاش. تحياتي لاخويا البياتي، تحياتي لاخويا البياتي ول clan GSG، اصحابنا واخوتنا. كل الحب والاحترام لهم، ناس راقية. اي نعم حبيبي اكس، هذا ال game اخير game. اي فبالتحدي عندنا ثلاث محاولات.